رازن مون کي توهان سان ٻه منٽ اڪيلائي ۾ ڳالهائڻو آهي. جيڪڏهن ٻه منٽ توهان کي هي مير جعفر خان اڪيلو ڇڏي ته مون کي توهان سان ڪجهه ڳالهائڻو آهي. توهان کي جيڪو ڪجهه ڳالهائڻو آهي نه اسان سڀني جي سامهين توهان ڳالهايو. ڪا به اهڙي ڳجهي ڳالهه ناهي جيڪا مان اڪيلائي ۾ ڪيان. منهنجو مقصد صرف اهو آهي ته مير جعفر خان جي سامهون توهان ڪڏهن به منهنجي ڪا ڳالهه نه مڃيندؤ ۽ نه ئي مير جعفر خان توهان کي ڪا ڳالهه مڃڻ ڏيندو. منصور خان توهان سمجهڻ جي ڪوشش ڪيو. جڏهن هو چئي چڪا آهن ته ڳالهين جون سڀ واٽون بند آهن ته پوء ڇوڪري اسان جي حوالي ڪيو ته اسان هليا وڃون. ها باقي اڪيلائيء ۾ وڃي ڪهڙا توهان هنن غريبن کي مولود ٻڌائيندؤ. اصل مقصد اهو آهي رازن ته ڇوڪري جي طبيعت صحيح ناهي. هن زهر کاڌو آهي، خودڪشي ڪرڻ جي ڪوشش ڪئي اٿئي. ان ڪري مراد ڇوڪري توهان جي حوالي ڪرڻ نه ٿو چاهي، ڇو ته ان کي اهو ئي خوف آهي ته ڪٿي ڇوڪري توهان ڏانهن وڃي ٻيهر خودڪشي جي ڪوشش نه ڪري. انهي ڪري مراد چوي ٿو ته مان ڇوڪري کي مطمئن ڪري ڏينهن ٻن ۾ توهان وٽ ڇوڪري ڇڏي ويندس. هڪ معصوم نياڻي جي زندگي جو سوال آهي رازن. پر توهان ضد تي بيٺا آهيو ته ڇوڪري اڄ جو اڄ اسان جي حوالي ڪئي وئي. سڀاڻي جيڪڏهن ڇوڪري اوڏانهن وڃي مري ٿي پوي ته پوء ان جو ڪير ذميوار آهي؟ ڪير کڻندو ان جو ذمو؟ جڏهن ته منهنجو پنهنجو ساهه ئي پرائو آهي ته پوء مان پنهنجي گهرواريء جو ذمو ڇو کڻان؟ زندگي ۽ موت خدا جي هٿ ۾ آهي. هن جي جيڪي زندگي آهي اها زنده رهندي. باقي مراد ڇوڪري کي گهر ۾ رهائي ڪري موت کي واپس نٿو ڪري سگهي. انهي ڪري چوانء ٿو منصور خان اهي ٻاراڻيون ڳالهيون ڇڏيو. ڇوڪري کي اسان جي حوالي ڪيو. ادا هي ڪڏهن به واپس ڪونه ويندا جيسين اسان هنن جي اڳيان ظاهر نه ٿا ٿيون. نه علي خان نه. اها غلطي ڪڏهن به ڪونه ڪنداسين. جيڪڏهن رهزن وارن کي اها خبر پئجي وئي ته گل پري سوڍي سان نڪري وئي آهي ته هو ڪميڻا اسان کي بدنام ڪرڻ جي پوري پوري ڪوشش ڪندا. ادا، کڻي جو اسان هن ڳالهه کي ظاهر نه ڪنداسين، پر هي واپس وڃڻ وارا به ڪونه آهن. منصور خان ڪو نه ڪو حل ضرور ڪڍي وٺندو ۽ مون کي پوري پڪ آ ته منصور خان هن کي راضي ڪري واپس موٽائڻ لاء مجبور ڪندو. هيڪر ته سوٽ سوڍل سٺو ڪم ڪيو آ. جيڪڏهن ادي هتي هجي ها ته اسان اديء کي انهن جي حوالي ڪيون ها. پوء سڄي زندگي اديء جون اسان بد دعائون کڻندا رهون ها. جيڪڏهن ادي هتي به هجي ها نه ته پوء به ان ٻرندڙ باهه ۾ مان اديء کي اڇلايان ڪونه ها. پر منصور ۽ شاهنواز کان ذما کڻائي پوء اديء کي انهن جي حوالي ڪيان ها. ادا، هاڻي سئوٽ ۽ ادي جو توهان ڇا سوچيو آهي؟ پهريان هن مسئلي کي حل ڪيون. انهن جي باري ۾ پوء سوچينداسين. توهان اهو آخري فيصلو ڪيو آهي ته ڇوڪري وٺڻ کان سواء توهان هتان نه ويندا. ها منصور خان، اسان جو اهو ئي فيصلو آهي. اڄ مراد مرندو مري ويندو، پر ڇوڪري توهان جي حوالي ڪڏهن ڪونه ڪندو. پوء توهان اسان جي وچ مان نڪري وڃو. اسان کي زور آزمائي ڪرڻ ڏيو. ڪير مري ٿو، ڪير بچي ٿو. هن خونن کان توهان آزاد آهيو منصور خان. مان آخري چڪر توهان جي ڪري زور لاهيان ٿو. پوء جيڪو به جواب هوندو اهو مان اچي توهان جي سامهون رکندس. پوء توهان ڄاڻو توهان جي مرضي. جيڪو به زور لاهڻو اٿو لاهجو. منصور خان تي توهان اهو ئي زور رکيو ڇو؟ جي ٿوري به ٺر ڪيو ته مون کي نٿو لڳي ته ڇوڪري توهان کي ملندي. پر اهو زور ائين ئي رهندو ته هو ڇوڪري ڏيڻ لاء مجبور ٿي پوندا. هڪ ڇوڪريء جي ڪري مراد مڙس ڪونه مارائيندو. هن کي به خبر آهي. ڏسون ٿا ته آخري جواب ڪهڙو ٿو ڏئي. پهريان ته منصور خان وچ مان نڪرڻ جي پڪائي به ڪندو. پر توهان پوئتي بلڪل به نه هٽجو. ڀل ڪيڏي به پڪائي ڪري پر پنهنجي زال کي هتان وٺي وڃڻ کان سواء ڪونه ويندس، نه ئي پوئتي هٽندس. وڙهندي وڙهندي مري ويندس، پر پوئتي خالي هٿين ڪونه موٽندس. حيدر، جي بابا. تون به هوشيار رهجانء ۽ پنهنجي ماڻهن کي به هوشيار ڪري ڇڏ ته انهن کي اڳتي وڌڻ نه ڏين. اسان ۽ مراد آرا اچون ٿا. ٺيڪ آ بابا. ويرل، تون به هتي بيهه ۽ پاڻ کي ۽ پنهنجي ماڻهن کي مضبوط ڪري بيهارجان. علي خان اچ. هي جيڪي سڀ گهر طرف ويا آهن نه، پڪ سمجهو ته اهي ڇوڪريء کي پاڻ سان گڏ وٺي ويندا. ٿڌو ٿي ڪڪر، ٿڌو ٿي. اڃا ته تو هن منصور خان جو ٻيو رنگ ڏٺو ئي ناهي. هو هاڻي ڇا ڪندا؟ اها ته پوء خبر پوندي ته هو ڇا ڪرڻ وارا آهن. ها باقي اها پڪ رک ته ڇوڪري في الحال ٻاهر نه آڻيندا. جڏهن به ڇوڪري توهان جي حوالي ڪندا ته منصور خان جي گاڏي مراد جي در تي ويندي ۽ هو ڇوڪري منصور خان جي حوالي ڪندا. پوء منصور خان پنهنجي گاڏيء ۾ پنهنجي ذميواريء سان ڇوڪري توهان جي ڳوٺ ڇڏيندو. باقي هن وقت هو ڇوڪريء کي ٻاهر آڻڻ وارا هرگز ناهن. مان به اهو سوچيان پيو ته هاڻي ڪو وري ٻيو ڊرامو نه کيڏن، ڇو ته هاڻي ضد جي ڳالهه ٿي وئي آهي. مراد به نه چاهيندو ته مان ڇوڪري ڏيان، ڇو ته سڄي ڳوٺ ۾ ان جي بيعزتي ٿي ويندي. ها رهزن، ڳوٺ تو واهه جو ڀڳي آ. هاڻي ڏسون ته ضد ڪنهن جي ٿي مٿي ٿئي. ڪير ٿو ملهه ماري. ڪير سوڀارو ٿئي ٿو ۽ ڪنهن جي هتي بيعزتي ٿئي ٿي. شاهنواز خان، اسان جي طرف اهو اشارو ڪڏهن به نه ڏجان. اسان مرندي مري وينداسين، پر خالي هٿ ڪونه موٽنداسين. جيڪڏهن مسئلو ڳالهين ذريعي حل نه ٿيو ته لاشن جا ڍير وڇائي مراد جي گهر ۾ کڙي ڪري ڇوڪري کڻنداسون. مراد مان پنهنجي طرف کان پورو زور لائي چڪو آهيان پر هي هتان هٽڻ وارا نه آهن. هاڻ جيڪڏهن مان ڊي ايس پي کي فون ڪري هتي پوليس فورس به گهرايان نه تڏهن به ان مان ڪو کڙ تير ڪونه نڪرندو. ڇو جو اهو صوبيدار ان مير جعفر جو پالتو آهي. هو ڪڏهن به رهزن وارن جي مٿان پوئتي هٽڻ لاء زور نه لائيندو. هاڻ مراد مون کي تون ئي ٻڌاء ته ڇا ڪرڻ گهرجي؟ پوء توهان هيئن ڪيو، اسان کي اسان جي حال تي ڇڏي ڏيو. توهان مهرباني ڪري هتان نڪري وڃو. هو ۽ اسان پاڻ ۾ نبري پونداسين. توهان نبرندؤ هٿيارن جي زور تي ۽ ناحق رت وهندي مان نٿو ڏسي سگهان مراد. هاڻي ته رت وهندو نه بابا. ٻي ڪا واٽ ئي ناهي بچي. ناحق رت وهائڻ جو مون کي به شوق ناهي، پر جيڪڏهن اسان پنهنجي سر مٿان بدناميء جو داغ کڻي ۽ رهزن وارن کي ٻڌائينداسين به ته ڇوڪري گهران نڪري وئي آ ته به هو اسان جي ڳالهه تي اعتبار ڪونه ڪندا. نه مراد نه، اها ڳالهه انهن سان ڪرڻي ئي ناهي. اسان ته ان مسئلي کي حل ڪرڻ ٿا چاهيون. هاڻي جيئن توهان چئو تيئن ئي مسئلو حل ڪيون، ڇو ته ناحق رت وهائڻ مان به نٿو چاهيان. هڪ چڪر رڳو اهو هجوم هتان هٽجي وڃي نه ته پوء مان ان رهزن ۽ ڪڪر وارن کي سنڀالي وٺندس. هي پوئتي هٽڻ لاء تيار ئي ناهن ته پوء هي هجوم ڪيئن هٽندو؟ مراد مون ڪجهه سوچيو آهي. جيڪڏهن توهان کي ڪو اعتراض نه هجي ته مان ان هجوم کي هتان ٽاري سگهان ٿو. بابا ڪرڻو ڇا آهي توهان رڳو حڪم ڪيو. اسان انڪاري ڪونه ٿينداسين. ته پوء مراد ٻڌ ته مون ڇا سوچيو آهي. واهه سائين واهه، اڙي ٿڪ آ توهان جي ٻوٿ تي، توهان کي ته ڪا غيرت جي ذري به ناهي، يا ته توهان ۾ همت ناهي، دشمن کي پري کان ڏند ڏيکاري موٽي ٿا اچو. چاچا، چاچا، ٻه وڏا پاڻ ۾ ڳالهائين پيا، جڏهن اهي نبري پوندا نه، پوء جيڪو حڪم ملندو اهو ئي ڪنداسين. مان به ڏسان ٿو هن وڏن کي ته ڇا ٿا چون. ادا روڪ چاچا کي روڪ. بيهه چاچا بيهه. جهيڙو هتان شروع ٿيندو، پوء تون ايڏهين ڪاڏي پيو وڃين؟ جيڪڏهن جهيڙو هت آهي ته ملوڪ به هت هوندو. ڏس ته دشمنن جا مٿا ڪيئن ٿو ڪچا ڪيان. توهان کٽيو، مراد هارايو. مان اها ڳالهه ڪڏهن به ڪونه ڪندس، ڇو ته مراد بيگناهه ماڻهن جو رت وهائڻ نه ڏنو. توهان تياري ڪري ڇڏيو، مان ڇوڪري کي پنهنجي گاڏي ۾ وٺي اچان ٿو، توهان به هلو. منصور خان، ڇوڪري اسان جي حوالي هتي ڪيو. هاڻي ٻار نه ٿيو رازنا ۽ نه ئي مڙس مارائڻ جي ڪوشش ڪيو. مان پهريان وڃي ڇوڪري کي پنهنجي گاڏي ۾ وٺي هتي ايندس ۽ پوء ڇوڪري کي توهان جي ڳوٺ ۾ توهان جي حوالي ڪندس. منصور خان، ڇوڪريء کي ڪنوار جي جوڙي ۾ وٺي اچجان، ڇو ته اسان پنهنجي ڀيڻ کي به ڪنوار جي جوڙي ۾ موڪليو هوسين. سر مير شاهنواز خان ۽ منصور خان ۾ جيڪو مسئلو هلي پيو، مون کي شڪ آهي ته اتي ڪو وڏو نقصان نه ٿئي. اتان جي ڪهڙي خبر آهي؟ ٻئي ڌريون هڪ ٻئي جي سامهون هٿيار بند ٿي بيٺيون آهن. اسان جي هلڻ جو ڪو به فائدو نه ٿيندو. کڻي مان مير شاهنواز خان کي پنهنجي ضد تان لاهي به ويندس، پر منصور خان هڪ قدم به پوئتي نه هٽندو. انهن کي توهان آزاد ڇڏي ڏيو، جيڪو نقصان ڪرڻو اٿن ڪري وٺن. سر منصور خان جو ماڻهو ظفر هار نه ٿو مڃي، ان جو ڇا ڪرڻو آهي؟ جيڪڏهن توهان حڪم ڏيو ته ان مان هٿ ڪڍي ڇڏجي. منصور خان جي پارٽي کي ٽوڙڻو آهي. جيڪڏهن اسان هار مڃي ۽ ظفر مان هٿ ڪڍي ڇڏيا ته ان جي ٻين ساٿين ۾ وڏي همت پيدا ٿي ويندي. سر جيڪڏهن اسين هن کي ماريو ۽ شهر ٻاهران اڇليو ته منصور خان اسان جي لاء مسئلو پيدا ڪري سگهي ٿو ۽ ڪورٽ تائين به وڃي سگهي ٿو. پهريون ان همراهه کي روپوش ڄاڻايو، پوء سوشل ميڊيا تي ڪجهه اهڙيون خبرون ڇڏيو ته جيئن هر ماڻهو کي اها خبر پئجي وڃي ته ڦورو آهي. ان کان پوء ان کي ماري ان جو لاش اسپتال ۾ اڇلائي ڇڏجو. ڪو به ان جو وارث به ويجهو نه ايندو. هاڻي توهان اهو ڄاڻي ويا هوندؤ ته ان جو بلو ڪيئن ڪرڻو آهي. اوڪي سر، اسان مٿان ڪو به الزام نه ايندو ۽ ان جو ڪم تمام جلد ٿي ويندو. اچو هاڻي. ادا پڪ سمجهو جيئن نه اهو مسئلو حل ٿيندو ته مراد جا اسان جي ڳچيء ۾ هٿ هوندا. مالڪ سائين مراد کي ايمان ڏيندو. خدا ڪندو ته هو وڏن جو لحاظ ضرور رکندو. ادا لحاظ جو وقت گذري چڪو. تو ڏٺو ڪونه هيو، مراد پنهنجا هوش وڃائي ويٺو هيو. جيڪڏهن هو هتي اچي ۽ اسان سان ڇڪ ڇڪان ڪري ته پوء اسان کي خاموش رهڻو پوندو، ڇو ته ڏوهه اسان جي ڇوڪري جو آهي. ها حنيفه، سوڍل غلط قدم کڻي چڪو آهي، هن کي ائين نه ڪرڻ گهرجي ها. ادا سڄو ڏوهه به سوڍل جي مٿان نه ڏيڻ گهرجي. ڇوڪريء به سوڍل کي بتال ڪيو هوندو. مڃان ٿي ته ڏوهه گل پريء جو هوندو، پر جيڪڏهن اسان مراد سان اها ڳالهه ڪئي نه ته هوش وڃائي ويهي رهندو. هاڻي مٺي به ماٺ ته مٺي به ماٺ. هاڻي مراد جيترو به ڇيڇاڙيندو نه اسان کي برداشت ڪرڻو پوندو. مڃان ٿي تمام سوڍل غلط ڪري ويو آهي. ان ۾ چاچي حنيفان جو ۽ چاچي قائم جو ڪو ڏوهه ناهي. ڪٿي ائين نه ٿئي ته سوڍل جي ڪاوڙ تون انهن مان ڪڍين. سوڍل ايڏو وڏو قدم کنيو آ، تون ڇا ٿي سمجهين ته هن پنهنجي پيء ۽ ماء سان صلاح ڪونه ڪئي هوندي؟ مون کي نٿو لڳي ادا جو سوڍل چاچا وارن کي ٻڌائي ويو هجي. جيڪڏهن سوڍل چاچا وارن کي ٻڌائي ها نه ته چاچي وارا هن کي ڪڏهن به سوڍل کي اهو قدم کڻڻ نه ڏين ها. جيڪڏهن سوڍ چاچا وارن سان صلاح ڪئي به هوندي نه ته اهي ڪڏهن به ڪونه مڃيندا. هن وقت اسان جي عزت ڍڪيل آهي. جي ڳوٺ وارن کي خبر پئي ته گل پري گهر ۾ ناهي، سڀ ائين سمجهندا ته مراد پنهنجي ڀيڻ کي سوڍل سان ڪاڏي روانو ڪيو آ. مريم، اها ڳالهه مان به سمجهان ٿو. هن وقت جيڪڏهن مون چاچي وارن سان ڇڪ ڇڪان ڪئي نه ته پوء سڄي ڳوٺ ۾ اسان جي بدنامي ٿيندي ته سوڍل گل پري کي ڀڄائي ويو آ. ان جو اهو مطلب ته ڪونهي ته اسان چاچي وارن کي ڪجهه به نه چئون. انهن کي بندوق ته مان به ڪونه هڻندس، پر انهن کان سوڍل جو ڏس پتو ته پڇڻو پوندو نه. ڇا ٿا سمجهو ادا ته سوڍل چاچا وارن کي ڏس ڏئي پوء ويو هوندو. وڏو چالاڪ آ. ان جي ڏس پتي جي ڪنهن کي به خبر ڪونه هوندي. پر ٿي سگهي ٿو ته ڪنهن سان ڳالهه ٻولهه ڪري پوء نڪتو هجي. ڇو ته سوڍل جي انهي قدم کڻڻ سان خون به ٿي سگهن ٿا. ڇا سوڍل کي اها خبر نه هئي؟ ادا، سوڍ جو نمبر به بند پيو ملي. ان نڪرڻ مهل نمبر مٽائي ڇڏيو هوندو. پر ان کي پويان جو کٽڪو ضرور هوندو. ڪنهن نه ڪنهن کي فون ڪري ڳوٺ جو حال احوال ضرور وٺندو هوندو ۽ پوء اسان کي سوڍل جي ان نمبر جي خبر پوندي. سوٽ، ان ڳالهه جي خبر مير شاهنواز سان ڪجي؟ هاڻي انهي ڳالهه کي ظاهر ڪرڻ ڄڻ پنهنجي منهن تي دانگي گهمائڻ جي برابر آهي. ادا! اها ڳالهه گهڻو وقت لڪندي ڪانه. جيسيتائين اها ڳالهه کلندي نه، ايسيتائين پلاند ۾ اسان ڪو سخت قدم کڻي وٺنداسين. ادا اهو پورو دوکو اسان سان منصور خان ئي ڪيو آهي. جيڪڏهن هاڻي پلاند ڪرڻو آهي ته پوء منصور خان سان ئي ڪيو وڃي. هاڻي ڪنهن کي به بخش ناهي ڪرڻو ۽ نه وري ڪنهن سان ڳالهيون ڪرڻيون. هتي هاڻي اهو زنده رهي سگهندو. جيڪو طاقتور هوندو. هٿيارن ۾ بارود ڀري ڇڏيو. هاڻي اسان دشمن کي جواب گولي سان ڏينداسين. هاشم هاڻي مان ڪو به بهانو ٻڌڻ نه ٿو چاهيان. ٻن ڏينهن جي اندر علي خان جو موت ٻڌڻ ٿو چاهيان. وڌيڪ هاڻي بابا سائين به انتظار ڪرڻ نه ٿو چاهي. رات ڏينهن هڪ ڪري توکي اهو ڪم ڪرڻو پوندو. هاشم جو ڌڪ ئي هڪ. مڙس پٽي تي پورو. هم ٺيڪ آهي. سئوٽ، جيڪڏهن تون اهو ڪم ڪرين ٿو ته پوء مان توکي سونو هار پارائيندس. هار جي ڪا گهرج ناهي، باقي ڪم ٻن ڏينهن ۾ ٿي ويندو. پهريان اسان کي ٽارگيٽ نه مليل هيو. هاڻي اسان کي اشارو ٿي چڪو آهي. ڇا هاڻي اسان ماٺ ڪري ويهنداسين؟ مون کي خبر آهي تون ماٺ ڪري ڪونه ويهندين، پر تنهنجي اڳيان به وڏو هاٿي آهي، ڪا معمولي ڳالهه ناهي. سئوٽ، اڳيان اٺ هجي يا هاٿي، کڙڙي هڻڻ به ڪونه ڏيندومانس، ڇو ته هاشم جو ڌڪ ئي هڪ، همراهه پٽي تي پورو. ته پوء نشانو توهان جي سامهون آهي، ميدان کليل آهي. ته پوء مان به ڏسان ته مراد جهڙي راڪاس کي ڪيئن ٿا منهن ڏيو. راڪاس هجن يا ٻرڙ راڪاس هجن، منهنجي سٽ سهڻ به انهن جي لاء مشڪل آهي. ڇو ته هاشم جو ٿڪ ئي هڪ، مڙس پٽي تي پورو. يار هي ڇا پيو هلي؟ هيڏي ڪر ڏسون ڇا پيو هلي. هي ڇا يار؟ هي ته ظفر کي ڦر ڪندي ڏيکاريو ويو آ. ڇا ظفر ڦر ڪري سگهي ٿو؟ پوسٽ ڏسي مان پاڻ پريشان ٿي ويو آهيان. پوسٽ تي ڇا لکيو اٿن؟ اهو ئي ته ڪجهه دهشتگردن کلي عام دهشتگردي ڪري هڪ کي ماري وڌو ۽ جيڪو فرار ٿي ويو ان سائيڊ وٺي هيء فورن جي ويڊيو ڪلپ ٺاهي آهي جيڪا هيء اوهان جي سامهون آهي. يار مڃون ٿا ته ظفر ڦر ڪئي ۽ ماڻهو ماريو. پر ٻن چهرن تي ته نقاب هنيو. پوء ظفر نقاب ڇو نه هنيو؟ ظفر ته پوليس جي ڪسٽڊي ۾ آهي. سڄو هي پوليس جو ڊرامو رچايل آهي. اهي جيڪي نقاب پوش آهن اهي اسان ٽئي آهيون. خدا خدا ڪر، مارائيندين ڇا؟ مان ڪونه ٿو چوان پر اها پوسٽ ڪجهه ڏينهن ۾ ضرور ايندي. يار ان کان پهريان جو گهڻي دير ٿي وڃي اسان کي بابا طرف هلڻو پوندو ۽ انهي کي ان ڳالهه کان آگاهه ڪرڻو پوندو. اهو بابا ئي آهي. جيڪو پوليس جي رچايل ڊرامي مان ظفر کي آزاد ڪرائي سگهي ٿو. پوء دير نه ڪيو، واپس هلو، پهچندي پهچندي دير ٿي ويندي، اچو. دل ته چئي ٿي توهان ٻنهين کي وڍي ڳڀا ڳڀا ڪيان، جيڪو توهان اسان کي پوري برادري ۾ رسوا ۽ خوار ڪيو آهي. واهه شرڙي، جيڪڏهن تون غيرتمند آهين ته پوء ڪر اسان کي ڳڀا ڳڀا. ضرور توهان کي پورو ڪيان، پر مون کي ڇوڪري روڪي رکيو آهي. هاڻي ته اسان ڳوٺ ۾ منهن کڻي هلڻ جهڙا به ناهيون. پوء توکي ڪير ٿو چوي ته تون منهن کڻي هل؟ جيڪڏهن غيرتي آهين نه ته پوء بندوق کڻي پاڻ کي هڻي ڇڏ. دل ته اهو چئي ٿي ته بندوق کڻي پاڻ کي پورو ڪري ڇڏيان، پر منهنجي خون جي الزام ۾ مون وارو ڇوڪرو ڦاسي پوندو. توکي گهر ۾ مرڻ جو لاچار ناهي، وڃي دشمنن جي ڳوٺ مر، تو مان به جان ڇٽي پوندي ۽ تنهنجي خون جي عيوض ڇوڪرو به ٻه ٽي ماڻهو ڦاسائي وجهندو. اها تون مون کي صلاح نه ڏي، ان نڀاڳي ڇوري کي ڏي، جيڪا هتي واپس اچڻ کان سٺو هيس اتي زهر کائي مري وڃي ها. هن وقت اسان جا دشمن اتي ٽنگيل هجن ها ۽ ڪڪر جي زال بدي ۾ وٺي اچون ها. جيڪڏهن هو ڪڪر جي زال کي هيڏي موڪلين ها ته پوء اسان جي ڇوڪري کي واپس ڪونه ڪن ها. هنن اسان سان پلاند ڪيو آهي. پنهنجي ڇوڪريء کي پاڻ وٽ رهائي ۽ اسان جي ڇوڪري اسان ڏانهن موڪلي ڇڏين. اڃا به تون نٿو سمجهين ته هنن جي دل ۾ ڇاهي؟ هو چاهين ٿا ته اسان وارو ڇورو پنهنجي زال کي طلاق ڏي، جيئن هو اسان جي ڇوڪري کي طلاق ڏين. ڀل اسان جي ڇوري جو هت اڇو مٿو ٿي وڃي، پر اسان ڪڪر جي زال کي طلاق ڪونه ڏينداسون. چاچا، مراد چئي پيو ته سوڍل گهڻو وقت اسان کان لڪي ڪونه سگهندو. تمام جلد وڃي ان وٽ پهچنداسين. هاڻي اها اميد نه رکجو ته سوڍل توهان وٽ زنده واپس ايندو. سوڍل جو توهان وٽ هاڻي لاش ايندو، لاش! مراد کي چئجان ته منهنجي اڇي ڏاڙهي ڏي ڏسي، منهنجي پڳ جو مان رکي، اسان جي پيريء جو سهارو نه کسي. چاچا، بيغيرت اولاد ۽ ڀاء موء چڱو، باقي توهان جي پيري جو سهارو اسان ۽ مراد آهيون، ان لاء توهان پريشان نه ٿيو. ڇا مان جوان پٽ جي موت جي خبر ٻڌي برداشت ڪري ويندس؟ چاچي، موت کان وڌيڪ اسان ان ڪيفيت مان گذريا آهيون. يقين ڪريو ادي مراد جو ڪو به ڀاء مري پئي ها، ان کي ايترو ڏک نه ٿئي ها. پر ڪلهه کان وٺي ڄڻ ادي مراد جي دل تي وڄ ڪري پئي آ. هو دل کولي روئي به نٿو سگهي. سڪرات جي ڪيفيت مان گذري رهيو آهي. هاڻي نه ئي ان مان ڪا رحم جي اميد رکو ۽ نه ئي سوڍل تي رحم ڪرڻ وارو آهي. سوڍ جٿي به مون کي هٿ ايندو، ان کي اتي ئي پورو ڪري پوء واپس ايندس. ڪونه بشڪ ڪندو ادا سوڍل کي مراد ڪونه بشڪ ڪندو. قائم، جيڪڏهن سوڍل سان تنهنجو رابطو ٿئي ٿو ته چئجانس هتان کان پري نڪري وڃي، گهڻو پري. پوء اسان ان اميد تي زندگي گذاري وينداسين ته اسان جو پٽ زنده آهي، باقي ان جي موت جي خبر ٻڌي جيء جهري پوندو قائم. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.